contrôle et rythme mes pas si elle me frôle. Oh non, je ne réponds plus de ما. مرحبا بكم في القناه ديالي زي بيوتي. فرحانه اليوم متواجدين معكم في فيديو جديد وفريمون توحشت نتورني لي فيديو باسكو جو سي كو ما بقيتش مواظبه على الفيديوهات. وليت كندير فيديو ونغبر ندير فيديو ونغبر، ولكن فريمون الخدمه كثرات وما بقيتش كنقدر ننظم الوقت ديالي في شحال هادي. مي بون دعموني الا بغيتو تشوفوا فيديوهات اكثر على القناه ديالي باليوتيوب. ما تنساوش ديروا سبسكرايب للقناه الا كنتو ما مشتركين، فعلوا الجرس باش يوصلوكم الاشعارات ديال الفيديوهات الجداد اللي كنحط. وبطبيعه الحال ما تنساوش خليو لي لايك وكومنت على هذا الفيديو اللي عجبتكم، ويلا نبداو. اليوم هذا الفيديو متعلق بواحد اللوك اللي شفتوه عندي في انستغرام وعجبكم بزاف، عجبتكم بزاف لا كوافور. وسولتكم، كنت درت واحد لو بتي سونداج، سولتكم قلت لكم واش بغيتو ندير لكم غير لا كوافور اولا ندير لكم الميك اب اللي كنت دايره داك النهار اي لا كوافور. وكنتو كثار اللي طلبتوا مني ميك اب زائد لا كوافور. غنحط لكم هنا سكرين شوت ولا هنا ولا هنا سكرين شوت ديال انستغرام كومسا تشوفوا انكم كنتو كثار انكم طلبتوا مني الميك اب و لا كوافور اللي كنت دايره. دابا مازال ما دايره لا كوافور لا ميك اب. يلاه صايبت الشعر ديالي بلو ليسير اي نتاتاكاو لهاد البشره. ولاو عندي واحد لي سيرم ما نعاودش لكم صراحه نقصوا على شحال هادي ما كرهتهمش ما يبقاوش. ان فيت الا قارنتو ما بين الفيديوهات القدام ديالي وهاد الفيديوهات لقاو بلي لي سيرم ديالي نقصوا واللون البشره ديالي توحد. ولكن واخا هكاك مازال عندي لي سيرم وهما الحاجه الوحيده اللي كنشوف في الوجه ديالي. ما كنقدرش نشوف حاجه اخرى. هاد الفيديو غنتحدثوا فيها شي شويه نذكروا اي اون ميم طون غنديروا الميك اب ديالنا. ميك اب ساهل بلاتي نتفكر غير التصويره اللي كانت عجباتكم. سي بون دونك شنو كنت دايره. دونك غادي نبدا بالهيدراتاسيون الوجه ديالي. et je vais utiliser هاد لو ايديال وايت ديال فيشي. دونك هاد ايديال وايت كيعجبني مي في الصباح الا درتو خاصكم ديروا فوق منه ايكران توتال بان اس بي اف اولا اون سي سي كريم بان اس بي اف باش يحميكم من الشمس. سي سي كريم. بون قبل ما ندير لا سي سي كريم غادي ندير لو كونتور دي زيو. كنستعمل هذا ديال فيلورغا فوالا اوبتيمايز. صراحه كيجيني زوين حيت خفيف ما كيتقل لياش على كونتور دي زي ديالي. حتى نوريكم واحد الزروقيه ودادي. الوغ جي با كومبري ملي مشيت لمراكش لقيت هاد الزروقيه الله يرد لي صحابي ضربت يدي مع شي حاجه مي فينالمون كنلقى ريغاردي كاين هاد لو بوين بلون اللي هو بحال حبوبه يعني سورمون قرصاتني شي حاجه ودات لي هاد المنطقه كلها زرقاء. ما فهمت حتى بحال ما فهمتش. بلاتي جبتو سي كريم. دونك انسويت غادي ناخذ فوالا لا سي كريم ديال ايت كوزميتيكس كما كتشوفوا فيها ان اس بي اف دو 50 يعني ايديال مع لا كريم اللي درت ديال وجهي. منديرش بزاف. الوغ ايت كوزميتيكس كي جاتني انا نقول لكم دابا. ايت كوزميتيكس عجبتني هذه اللي بور بو نورمال وكاينه الخضره ديالها بو والله شي تشد ليا هادشي كنظن ما بايناش. كاينه هذه وكاينه وحده خضراء فحالها بور بو زعما ميكس تاع غراس. سوف كو انا كنلاحظ اني كنبري اكثر بهذيك ديال بو ميكس اغراس كو بهذه اللي بو نورمال. يعني الا كانت عندكم البشره دسمه كنفضل انكم تاخذوا هذا الكري على انكم تاخذوا الخضره اللي هي نورمالمون متخصصه في لابو غراس ميكس تاع غراس باسكو انا جاتني كنبري اكثر بالاخرى كو بهذه. دونك انا فضلت هذه. دونك نصحكم بها. يضغطي الفم ديالي باسكو كنحس انه خاصها هيدراتاسيون. بيوري بلندر بيان سور ملي كتبغي شي حاجه ما كتلقاهاش. لا كوفرونس ديال هاد لا سي سي كريم زوينه ويمكن لكم تموديليوها. هي الي كوفرونت الا بغيتيها تكوفري لك مزيان كيمكن لها. كدير بزاف د البرودوي شويه. انا كنفضل اني ما نكونش بحال دايره ماسك الوجه ديالي. كنفضل ان تكون لا كوفرونس خفيفه غير تبقى تبان البشره ديالي غير يتخفى بعض العيوب. كاش ما كنبغيش نكثر انا عرفتي. وعندي دي كريز دورتيكير. شوفوا هاد الحموريه اللي هادو كحمش اللي كيخرجوا منهم هادو سو سون دي كريز دورتيكير كيجيوني خاصني نمشي ندير دي زاناليز.
ما دونك وحدنا لون البشره ديالنا كندوز الحوايج بيان. دونك في الحجبان توجور كنموت على لي برودوي ديال اناستازيا بيفرلي هيلز باسكو جو تروف كو هما احسن وحدين في الحجبان. كيعجبني هاد لو بانسو ديال بيس كوزميتيكس هو اللي كنستعمل في حجباني، جادور سا. اكتشفت هاد المنتوج ديال برو بليد ديال يوربان ديكاي وفيه ان كوتي ايلاينر باش كتراسي الحجبان ديالك اي فريمون زوين زوين زوين. خديته من عند امريكان شوب باي حنان. دايوغ عندي ليكم كود برومو عندها موان 10% بلو كود زي بيوتي دي. خلي لكم لو كود برومو اون بار دانفو بغيتو تاخدو اي حاجه من السيت ديالها عندكم 10%. وكنستعمل كذلك الماسكارا ديال بينيفيت و ديال اناستازيا بيفرلي. من الصباح وانا كنسجل ما تسجلت حتى شي حاجه تاع السبت. كنوريكم لونتيسير ناري تاع السبت حيت ما تشوفوش داك الافون ابري كيفاش كنت باغا نوريه ليكم باسكو تا بلاصتي ما بقاتش مقاده. قلت لكم ما غاديش تشوفوا داك الافون ابري كيما كنت باغا نوريه ليكم تاع السبت. غنوريكم كامل شنو استعملت كم انتي سيرم وشنو لو ديليم اللي كان عندي قبل تاع السبت. هاد الكاميرا هكذا حتى كتحبس و كان بودري بلا بودر ديال هدى بيوتي ريفيرونس بلوندي. جيم بيان لا بودر ديال هدى بيوتي الصراحه عجبتني اكثر من الفانتي بيوتي. الفانتي بيوتي ما عجبتنيش بزاف عندي ما كنستعملهاش على ما عرفتش واش لا ريفيرونس اللي ما جاتش معايا ولا لا بودر اللي ماشي زوينه. مي ان توكا I'm not a big fan of Fenty Beauty. نقول لكم رابيدمون شنو درت نعاود لكم. الوغ مني درت داك البرو بليد ديال يوربان ديكاي وتراسيت الحجبان ديالي بلو كوتي ايلاينر اللي فريمون كيبان ريزولطا ناتوريل به. استعملت ماسكارا ملون ديال بينيفيت جوست باش نعطي واحد اللون موحد لي سورسيل ديالي. ومن بعد استعملت احسن ماسكارا اللي كيثبت لي سورسيل واللي هو الكلير برو جيل ديال اناستازيا بيفرلي هيلز باش تثبت الحجبان ديالي. من بعد بقيت كنشاور مع راسي انا انتي سيرم ندير واش ندير البورن ذيس واي ديال تو فيس اللي كيعجبني وكنظن هذه هي الثالثه ديالي اولا ندير لي فاسور ديال ميبلين. صراحه بجوجهم كيعجبوني ولكن انا نقول لكم شكون اللي احسن بالنسبه لي. هذا احسن علاش حيت فيه 15 مليلتر و داير 30 اورو. هذا كيشد ليا 3 شهور كيبقى عندي سون اوكان بروبليم. هاد لو ميبلين شوفوا ليا شحال هبط سالا الوغ كو هادي كنظن سيمانه ولا جوج سيمانات باش كنستعملو. فيه 6.8 مليلتر يعني هذا ماشي حتى الدوبل اكثر من الدوبل ديال هذا. والثمن ديال هذا قلت لكم 30 اورو 29 اورو. هذا داير 120 درهم باش خديته ولكن هذا ما يكمل ليا حتى شهر. شوفوا قلت لكم جوج سيمانات ديال الاستعمال شوفوا شحال هبط ما يمكنش. الوغ كو هذا كنبقى كنستعملو 3 شهور وزياده وكيبقى كنظن حيت لابليكاتور هذا جو بونس هاد لاموس كتهز بزاف البرودوي وكتضيع بزاف ديال البرودوي ولكن فريمون زوين. هادي جوج سيمانات كنستعملو عجبني الريزولطا ديالو. حاجه وحده اللي ما زويناش عاوتاني فيه هي قارنت هذا وقارنت هذا في سبور مثلا فين كتعرق بزاف و يعني لونتي سيرم ما كيبقاش ثابت في بلاصتو. الوغ لو بورن ذيس واي ديال تو فيس كيبقى بلاصتو واخا كنعرق واخا كنولي حالتي. الوغ كو هاد لي فاسور ديال ميبلين دغيا كيديبلاصا يعني هذا ماشي واتر بروف وهذا كمان واتر بروف شويه. انسويت عيني شنو غادي نستعمل كم باليت. غادي نستعمل واحد لا باليت اللي عجبتني بزاف ديرنييرمون. اوبس ما طيحش كروينه اللي انت حدايا. الوغ غنستعمل لا باليت سولتري ديال اناستازيا بيفرلي هيلز. سولتري فريمون واعره بزاف بزاف بزاف. الوغ انا ما نكذبش عليكم النهار الاول باش شفتها قلت هاد لا باليت عمري ناخذها. لي كولور نو مون با لي زعما سي اكسيبسيونيل كو سا. لي كولور بوف جي فيو ميو عند اناستازيا بيفرلي هيلز مي فرانشمون غير خديتها من عند لا باج تريو برودوي. غادي نطاغي لكم نخلي لكم لو لين د لا باج انستغرام اون بار دانفو. سي اون بارفيوم اللي كاينه في قنيطره غير خديتها من عنده جو لي بلو لاشي ولات كتمشي معايا بارتو. لي كولور اللي كنستعمل لو بلوس سون هاد لو مارون كي اكسيبسيونيل اللي سميتو تويغ هذا il est très très beau et هاد لو غري اللي سميتو سليت فريمون هما اللي كنديرهم هنايا في لو كرو دو بوبيير اي جادور لو ريزولطا. وهما اللي غادي ندير نيت دابا. نستعمل نيت
هذا ديال لا باليت فريمون زوين كيعجبوني انا هادو ديال اناستازيا بيفرلي هيلز زوينين. دونك بديت بلا كولور تويغ اللي قلت لكم اي اونكر دو بوبيير. علاش فكرت واحد الاغنيه ما تبوكو هذا انا Je ne réponds plus de moi sur le destin. Elle me contrôle et rythme mes pas si elle me frôle. Oh non, je ne réponds plus de moi sur le dance floor. Écoute ma voix. المهم كنتمنى ما تكونش طاحت الشتا عندكم بسبب هذا المقطع الغنائي اللي درت. اوكي فين هو لو غرو بانسو ديالي. هذا البانسو الكبير كيعجبني ديال انجلوت. جادور من بعد كنشد كنزيد لا كولور اللي قلت لكم سليت غري وكنديرها حتى في لو كرو دو بوبيير. اللي واعر في لي بالي ديال اناستازيا بيفرلي سي فري كيل سون ان بتي بو بودروز مي سا سي با غراف. كتعرفوهم بودروز كتوليو تهزوا البرودوي غير بشويه بور ايفيتي انها توسخكم وان البرودوي يضيع عليكم على والو. مي شنو كيعجبني في لي فار بوبيير ديال اناستازيا بيفرلي هيلز سي كو tu les blendes mais hyper facilement, genre tac en 2 ou 3 mouvements qui te blendent. يعني vraiment j'adore هاد القضيه فيهم. J'aimerais bien صراحه vous faire un autre make-up avec هاد la palette Sultry ديال اناستازيا بيفرلي هيلز. الا بغيتو ندير لكم بها زعما d'autres tutos n'hésitez pas à me l'écrire en commentaire, je le ferai avec plaisir. مي دابا غندير لكم فريمون اللوك اللي كنت دايره داك النهار دونك ما غاديش نخرج عليه ما غاديش ندير لكم حاجه اخرى. مي باغ كونط سي vous voulez d'autres looks j'ai hâte parce que vraiment la palette elle est jolie. Et ensuite شنو كندير كناخذ ان بانسو بلا وكناخذ هاد لا كولور بيج اللي سميتها فريش وكنديرها في لا بوبيير موبيل ديالي هاكا باش يكون هاد لو كوتي كلين. elle est pas irisée, elle est surtout pas irisée, je mets vraiment باش كيبان غير لا بوبيير ديالي كلير pour donner de la lumière un petit peu de mon regard. Vous voyez, là on a plus de lumière que là. واخا c'est un mat et كنعاود نبلندي un petit peu le creux de paupière باش يجي كلشي مخلط مع بعضياتو. c'est tout ce que j'ai fait فوق عيني. ensuite تحت عيني j'ai mis les mêmes couleurs en ras de cils, donc خاصني غير le pinceau ras de cils ها هو. donc j'ai mis les mêmes couleurs في le ras de cils inférieur ديالي. j'ai l'impression que quand même l'anti-cerne غليه شويه في les ridules هاد النهار. d'habitude ça me le fait pas. alors on va utiliser une couleur de la palette pour le côté highlighter. Je vais utiliser le pearl. Le pearl coin interne d'Amy. Et je vais venir l'accentuer avec la couleur cyborg. J'ai l'impression que la couleur va se conduire. Ah ouais, j'aime beaucoup. Et voilà, et je vais venir prendre mon mascara préféré c'est le NARS. Le NARS, le Climax de chez NARS. Alors vous pouvez l'avoir chez Asma Accessories Shop. J'ai un code promo pour vous, 10% chez elle aussi, c'est Zaidi, ça me en bas d'info. Et je trouve que c'est un volume zouin, le mascara. Et en plus de ça, mec, et j'adore ça. Et voilà le résultat. Moi j'aime beaucoup le mascara Sarah, j'aime beaucoup. Ensuite je vais venir prendre la Rimmel Stay Matte de chez Rimmel. Et je vais venir poudrer un petit peu le reste de le teint. Pour le bronzer je vais prendre la palette de Tarte, la Tarte Taste Pro Glow. Sarah, la palette j'aime beaucoup le bronzer d'Yala, mais le highlighter d'Yala je les trouve pas assez pigmentés. Info. نخليلكم اللي خديتها en barre d'infos. واحد la page Instagram. Et il est où mon pinceau bronzer? Donc j'ai pris mon petit pinceau.
Il y a un highlighter Zwin que vous pouvez trouver les grandes surfaces. J'aime bien le Back to Bronze de L'Oréal. J'ai le numéro 2 Sunkiss. Il est bien pour un bronzer de grande surface. Après, si vous avez plus de moyens, il y a comme ça la palette de tarte, parce que le bronzer là, vous allez voir, il est juste canonissime. Regardez. No orange undertones. Ouais, donc ma fait le côté orangé, les qui va un petit peu mousseur flouge. Ma fait zouita. J'en mets un pour délimiter un petit peu avec l'ensemble des louges. Et j'en mets les tempes jelly également. Je pense que la vidéo va durer très longtemps à dire qu'on trouve là, mais en même temps ça fait longtemps que j'ai pas tourné de vidéo donc je voulais trop vous parler en même temps. Mes chéris, tac les vidéos Instagram, YouTube, je prends mon temps. Je prends le temps de vous parler et de discuter et de vous expliquer les produits qui font Kijiouni, etc. C'est ça la beauté de YouTube et le plus de YouTube par rapport à Instagram, je trouve. Donc c'est pas grave si c'est un peu plus. J'aime bien le blush de Makeup Revolution, le Vivid Baked Bronzer, le Bronzed Fame. C'est celui-là. Et Kamzid, elle est un autre blush qui est un peu plus orangé, un peu plus bonne mine. Hada dial Too Faced, le Love Flush, le How Deep Is Your Love. Et ça donne un petit côté orange résume, j'aime bien. Voilà, un petit côté bonne mine. Et pour terminer, je mets le highlighter et j'adore ça, la palette Diel Bis Cosmetics, la palette Highlight. Et celui que, bon, le pinceau c'est pas grave, celui que j'aime le plus, ou le plus, c'est le Golden. J'aime beaucoup la couleur diallo et qui prend toute la journée, regardez-moi ça. Il est très beau. Et la palette elle est pas très chère. Bis Kamla, les prix sont affordable, les produits dialhom sans vous ruiner. Je sais pas, je rentre ou la مروحة, je ne sais pas encore. C'est tout pour ce qui est du make-up. Je pense qu'on va passer à la coiffure, ça fait. Ah, je vais mettre un peu de hada. Le MAC Prime fixateur dial MAC. Des petites particules dorées, donc tu as encore plus de glow flow j'ai dit avec. Et je pense que je l'ai pris à 220 dirhams. Je pense que c'est à 220 dirhams. Et j'en mets sur tout mon visage. Je dis là, ben je dis. Ça donne des petites particules lumineuses lougées. Et en même temps ça fixe ton maquillage. Donc là je viens de l'acheter, c'est le Gold Light. Ensuite j'ai pris aussi de chez MAC 2 rouges à lèvres. J'ai pris le matte lipstick référence Really Me. Vraiment très joli, ouais, le rose, gris. Et j'ai pris le Yash. C'est une sorte de nude. Alors je vais les swatcher les deux filles comme ça. Au moins qu'il ait la couleur ou la chihaja. Parce que c'est ce qui m'arrive en regardant certaines vidéos. Les mecs qui connaissent swatcha ou les yash comme ça. Donc moi je vais le faire. Le Yash, c'est celui-là. C'est une sorte de nude. Tout simplement. Et il est trop beau, je trouve. Voilà, هذا هو le Yash. Et je vais vous swatcher le Really Me, Really Me. C'est une sorte de rose mauve avec some grey undertones. Oh, well. Really Me. Alors, je ne sais pas lequel mettre. Wesh هذا ولا هذا. Je sais pas. Do not know.
Allez, je mets plus le Really Me, je pense. Chez le Really Me, je pense. On va mettre. Donc j'ai mis le Really Me, mais je vais mettre par-dessus le Yash. J'aime bien. Alors vous aurez besoin de 2 petits élastiques à soit qui sont vraiment zouinines, justement qui sont باينين, et vous aurez besoin de mcheta. Ah, come on. Et vous aurez besoin de mcheta et vous séparez vos cheveux en 2. On va le côté et on va le côté. Ok. So, le côté. Donc vous prenez une toute petite mèche. Une petite mèche. Vous la prenez. Et vous prenez une deuxième petite mèche. Vous aurez 2 petites mèches. Et vous torsadez. La mèche, vous avez 2 mèches torsadées. La mèche اللي عندكم في هاد الجهه اللي قريبه لشعركم من القدام تزيدوا عليها اون توت بوتيت ميش من القدام اي فو تورسادي عاوتاني كدوروا عندكم غير 2 ميش ماشي بحال الضفره vous avez 3 ميش سي كومبليكي هنا vous avez juste 2 ميش ensuite هاد لا ميش اللي كتجي عاوتاني من هاد الجهه كتعاودوا تاخذوا منها طريف من الشعر وتزيدوه عليها وتعاودوا تدوروها على الاخرى اي كتبقاو غاديين بحال هكا فريمون سي ايبر فاسيل 2 سكوند عاوتاني هاد لاميش اللي جات قريبه لوجهي عاوتاني غادي ناخذ معاها شويش الشعر ونعاود ندورها على الاخرى ونبقى غادا بحال هكا سي تري فاسيل عاوتاني هذه اللي قريبه لوجهي غناخذ معاها شويش الشعر ونديها الجهه الاخرى ونبقى غادا فريمون هكا اي سي لا كو vous dites What's happening? Adla Nana, elle était tranquille là, et en train de nous parler. Maquillage akhar, on la retrouve avec une veste rouge, et d'ailleurs je l'adore, elle vient de chez Jennifer. Et on la retrouve avec un rouge à lèvres rouge, etc. Bah, tout simplement, Anna, Fnhar Akhar, ou là, j'ai pris ma petite douche et j'ai décidé de vous montrer le Kmala Dial Char parce que je me suis rendu compte que tout simplement, la caméra, quand elle le voulait, du coup, les étapes l'astuce ديال الشعر ou plutôt la coiffure ديال الشعر. Donc j'ai décidé de vous refaire un petit peu شنو درت وشنو en fait vous avez raté. ما ديروش في شعري خاصو يتغسل مي جو بريفير نغسل شعري الصباح que الليل باسكو الليل كيجوني حلاقم كنمرض et vu que الحلاقم كيجوني مع الدوره فوالا دايرين عاقلين كتاخذوا ماش من القدام شعركم et vous torsadez كتاخذوا هاد لا ماش اللي ولات هنا القدام ديال شعركم كتزيدوا عليها اون بيتيت ماش ou vous torsadez encore. Voilà. وكتبقاو غاديين بحال هكا comme ce que je vous avais montré في la vidéo jusqu'à présent. Une petite mèche en torsade. وحنا غاديين عاوتاني اون ميش مره ناخذو من اللور مره ناخذو من القدام باش يكون داكشي مقاد لا تورساد غادا مقاده عاوتاني اون بيتيت ميش وعاوتاني نلويو عاوتاني اون بيتيت ميش عاوتاني كنلويو اي عاوتاني اون بيتيت ميش وعاوتاني كنلويو وكنبقاو غاديين بحال هكا حتى كنوصلوا لهنا نوريكم نلويو ونعاودو نزيدو اون بيتيت ميش ونلويو كنوصلوا لهاد النقطه اللي صافي يمكن لينا نجمعوا شعرنا فيه باسكو لي بيان تورسادي ووصلنا للبلاصه اللي يمكن لي نلاقي هاد لي دو بو اللي مقبله وانا كنتورسادي مع الكماله ديال الشعر اللي مازال مطلوق كنشدو كنزيدو عليهم كنشد كلشي وكنهز هاد القرط ديالي و كنجمع شعري tout simplement et من بعد كنزير un petit peu شعري. Bien sûr, plus les mèches غادي يكونوا صغار plus la torsade غادي تبان مقاده ومتقونه plus تاخذوا دي ميش كبار plus
غادي تجي مزيانه مي ما غادي تجيش اوسي متقونه كملي كتاخذوا دي ميش صغار. دونك خذوا دي ميش صغار من الاحسن وديما مزيرين. ما عمركم ترخفوا لا طوغساد ما غاديش مزيانه، ديما زيرو. نتوما كتاخذوها نتوما هاد لا ميش اللي قدام غازيد معاها شويه الشعر وغنلوي اي ريغاردي كنبقى مزيره ما كنلاشيش ما كنطلقش. ايوا صافي هاني وريتكم الكماله. دابا بقى لي غير نبدل ونرجع لكم بالحله الاولى. يلا. Donc voilà, regardez la coiffure, elle est super cute. Après vous pouvez venir, j'adore laisser comme ça, mais après vous pouvez venir faire une petite tresse si vous voulez. La bouteuse comme l'eau, je ne sais pas, un style haka, entièrement coiffé. Vous pouvez venir faire une petite natte haka, un peu, style swing, vous pouvez, hein. C'est joli, mais moi je préfère يبقى مطلوق هكا. Après ce que vous pouvez faire aussi c'est que واخا تخليوه مطلوق تجيو تاخذوا un curler ولا un lisseur وطوروا شعركم un peu de façon à ce que يجي داك coiffé décoiffé كتجي زعما genre style moi je m'en fous شعري هو هذاك كيجيو des petites curls هنايا à la fin. Vous pouvez, ça peut faire joli aussi, mais moi haka je trouve que c'est très très joli, j'aime beaucoup. Je sais pas ce que vous en pensez mais j'aime beaucoup la haka. Après comme vous pouvez boucler un petit peu la fin, faire une tresse, à vous de voir ce que vous avez envie de faire de la coiffure. Et surtout taguez-moi sur Instagram là la coiffure. Si vous la reproduisez, taguez-moi, comme ça je reposte les tutos ديالكم ماشي les tutos, enfin les coiffures ديالكم story ديالي Instagram. Donc voilà, j'espère que la vidéo عاونتكم وعجبتكم et que ça a été facile pour vous انكم تشوفوا كيفاش زعما درت لا كوافير باسكو بزاف صحاب لهم صعيبه. ميم في العسل قالوا لي واه ça a l'air difficile et tout mais vraiment pas du tout. Le make-up تاع هو for every day, je le trouve trop beau, trop classique. Les couleurs nude c'est pour tous les jours, je trouve que c'est pile poil ce qu'il faut. Et كنتمنى تكون عجبتكم هاد لا petite vidéo et la petite coiffure et le petit make-up que je vous ai proposé faire de la vidéo. Et voilà كنوصلوا للخير. كنتمنى تكون عجبتكم هذه الفيديو. ما تنساوش خليو لي thumbs up الا عجبتكم هذه الفيديو، خليو لي دي لايك كم نعرف ان هذا الستيل ديال الفيديوهات كيعجبكم ونقدم لكم اكثر هذا النوع ديال الفيديو على لا شين يوتيوب ديالي زي بيوتي. ما تنساوش خليو لي كومنت حيت كيعجبني نقراكم. ديروا سبسكرايب للقناه الا كنتو ما مشتركينش، وما تنساوش تفعيل الجرس باش يوصلكم بيان سور كاع الاشعارات ديال الفيديوهات جداد، وباش تدعموني وباش نشوف انكم بيان سور كتفاعلوا مع لي فيديو ديالي باش نكثر من لي فيديو في يوتيوب تو سامبلومون باسكو جو تروف كو كتفاعلوا معايا اكثر في انستغرام كو من يوتيوب. سي بور سا كو وليت كنحط بلوس دو شوز سور انستغرام كو سور يوتيوب. دونك كنساي انكم تفاعلوا معايا وتخليو لي فريمون بزاف ديال لي لايك في هذه الفيديو باش نعرفكم انكم محتاجين وكتبغيو تشوفوا دي فيديو يوتيوب على القناه ديالي. صافي هذا ما كاين. ندير لكم بوسه كبيره ونقول لكم ان شاء الله نتلاقاو في فيديو جاي. السلام عليكم.